ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید کرنا کہ سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ سارے خوش رکھے تے آباد رکھے۔ میں وی تقریباً 3، 4 دھیاڑیاں تو سوشل میڈیا تو ہر چیز تو غائب ہی ساں ایک قسم نا۔ تئیں کافی دناں تو بعد ویڈیو اپلوڈ کرن لگا، 3، 4 دھیاڑیاں تو بعد۔ کیونکہ جڑے ماڑی جڑے قریبی دوست، احباب، فیملی، انہاں کی تاں پتہ ہوسی کہ تے ایک سچی گل باند الفاظ نہیں ملنے، کیونکہ 2، 3 سالاں تو بعد ماڑی فیملی کی اتنا زیادہ نقصان ہویا کہ میں سوچی بھی نہ سکنا کہ کتنے قریبی پیار محبت کرنے والے بندے دنیا تو لے گئے کہ میں سوچی بھی نہ سکنا۔ تے اج جمعے نا دیہاڑا وے، اللہ تعالیٰ جمعے نے دیہاڑے نے صدقے ماڑے بابا، سارے جڑے بھی بھیناں بھرا، ثقافتی میلہ جسی دانداں نا میلہ، شتری داند جسی آخیا جانا وے، او انہاں کی بخوبی جاننے ہوسن کہ میں انہاں نی تصویر بھی تساں نال شیئر کیتی ہے، حاجی محمد یونس المشہور دانداں آلے، کیونکہ میں دور دراز بڑے علاقیں چ ویڈیو بنانے واسطے گیا واں، تے میں خالی ایہہ دسنا ہونا سا کہ میں حاجی یونس جڑے المشہور دانداں آلے انہاں نے گراں وچ آیا۔ تے لوک آخنے ہونے سن، ٹھیک ٹھیک، اساں انہاں کی جاننے، اتنا بابے نا نام سی۔ تے او اچانک ہی دنیا تو پردہ فرمائی گئے پاکستان آ تو 3، 4 دھیاڑے۔ تے بھیناں بھرا جڑے بھی تکنے پین، کیونکہ سچی گل باند ماڑے چ بالکل اس لے کوئی ہمت نہیں ویڈیو بنانے تے نہ بولنے نی۔ کیونکہ اچانک ایسا ہو صدمہ ہویا ماڑی فیملی واسطے بھی، کیونکہ ساری ماڑی فیملی ہن پاکستان گئے ہوئے۔ تے اللہ تعالیٰ مغفرت فرماؤن۔ بس دعا کرنی ہے۔ تے اول آخر درود شریف پڑھی کے، سورۃ فاتحہ پڑھی کے، ترے واری سورۃ اخلاص پڑھی کے، تے اج جمعے نا دیہاڑا ہے، تے میں انشاءاللہ کوشش کرساں کہ آج تک میں ویڈیو اپلوڈ کری چھوڑاں۔ تے بس دعا کرے کہ اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرماؤن۔ تے باقی گڈی چ بہنے آں تے انشاءاللہ چلنے آں نماز پڑھنے واسطے۔ ہاں جی، ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، نماز پڑھی ہے تے اس تو بعد تساں تکی تے بورڈ کنا ہوسی، کار سپر مارکیٹ نے اندر اساں موجود ہاں۔ کیونکہ تساں پتہ کہ الحمدللہ گڈی تے اساں کول ہے وے، لیکن اساں ایک ہور گڈی تکنے آں کیونکہ ہن میں وی پاس ہوئی گیا تے زیادہ مشکل پریشانی وی نہیں۔ الحمدللہ اے کہ کم گھرے نے ملک کول ہے، لیکن پھر وی جسلے بندہ پاس ہوئی جائے تے پھر کہہ نا کہ شوق، ضرورت ہے کونی، لیکن بندے کی شوق ہونا کہ اپنی گڈی ہوئے۔ تے اساں وی کوئی گڈی تکنے پے آں۔ تے آہستہ آہستہ چلو کوئی پسند اچھے تے پھر انشاءاللہ تساں کی کرنے آں۔ ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، اے تورا تے گڈیاں لگیاں ون۔ تے ہن اس شوروم وچ پہلے گڈیاں تکنے آں۔ تے جیڑی گڈی اساں کولونے، فیملی ایڈی بڑی جیڑی ہے، مثال طور پر کوئی سوہنی جی ماشاءاللہ ہے۔ جیڑی میں گڈی تکنا پیا نا، او سیلون شیپ وچ، اس طرح نکیاں شیپیں میں گڈی پسند نہیں، کیونکہ او آلریڈی اساں کول ہے وے اس نکی شیپ وچ، تے ہن کوئی بڑی جیڑی تکنے آں سیلون شیپ وچ۔ گڈیاں جیڑیاں اصل نا او اے۔ ہاں جی، ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، باقی گڈیاں تے اساں وغیرہ تکیاں، لیکن جیڑی تساں نے پاپے کی گڈی پسند ہے نا، او ہے BMW وچ۔ تے باقی کیونکہ بہت مزے نی گڈی ہے تے گڈی نی لک وی زیادہ ہے۔ ویسے ہی میں جیڑی جتھا کم کرنا اتھا رینج روور تے لینڈ روور بننی ہے، لیکن زیادہ پسند میکی BMW ہے۔ تے باقی اساں اس گڈی چ بیٹھے ہاں۔ تے باقی ماشاءاللہ بہت مزے نی گڈی ہے۔ تے تکنے ہن اسی۔ کیا کچھ بننا اگے، تکنے آں، اجے تکنے سننے آں۔ ہاں جی ماڑیاں بھیناں تے ماڑے پراؤ، اک شو روم وچ گڈی تکی آئے آں، ہن دوئے شو روم وچ آئے آں، اتھے تکنے آں تے فیر انشاءاللہ۔ ہاں جی ماڑیاں بھیناں تے ماڑے پراؤ، گڈی تکی کے ترے چار شو روم وچ پھری کے اساں واپس گھر آئی گئے آں۔ تے انشاءاللہ اللہ خیر کرے تے جلدی انشاءاللہ گڈی آئی جاسی۔ تے امید ہے ہن کیونکہ کم بہت زیادہ تساں نے پراؤ تیز کیتا ہوا۔ تے دوسرا گڈیاں نی می اجے کی سمجھ کونی، کیونکہ پاکستان تے اتھا سڈنلی پتہ لگی جانا کہ گڈی لگی وی، ایکسیڈنٹ ہوئی وی ہے، کیا سلسلہ کیا نہیں۔ تے اتھا سچی گل بانا تے میں اج بندے نا ایکسپیرینس ہونا لائف وچ جیڑا وی ماشاءاللہ جلا جلا وی او نویاں نویاں چیزاں سکھنا۔ تے اج ماشاءاللہ بڑا اچھا ایکسپیرینس ہویا زندگی نا۔ تے ماشاءاللہ باقی پھل شل تکی سکنے ہو۔ تے باقی انشاءاللہ جیڑی نیکسٹ ویڈیو اسی نا، او تساں کی میں ان سائیڈ وی تے آؤٹ سائیڈ وی اپنا ہاؤس ٹور کراساں، کیونکہ بھیناں بھراں جلے میں بوٹے کڈھائے تے انہاں بڑا نورا کیتا، انہاں آخیا اے کیڑا ہاؤس ٹور سی، باہر بوٹے تو دسی گئے تے آپو لگا کے ہڈرزفیلڈ۔ لیکن انشاءاللہ جنوں جیڑی ویڈیو اسی نا، او انشاءاللہ تساں کی، کیونکہ میں کدے وی تساں کی ہاؤس ٹور نہیں کرایا، تے انشاءاللہ اس ویڈیو چ ہاؤس ٹور ضرور کرساں۔ تے باقی ہن چلنے آں، خوبصورتی ہوا وی چلنی پئی ہے۔ تے کیونکہ پاکستان وی میں امی ابے در فون کیتا سی، تاں انہاں بہت زیادہ گرمی ہے۔ تے دعا کرو کہ اللہ تعالیٰ دا باران رحمت نا نزول فرمائی اور تے اللہ تعالیٰ سارے آزاد کشمیر پر رحم کرن۔ تے باقی جلنے آں اندر، انشاءاللہ بہنے آں پھر تساں نال ملنے آں۔ جزاک اللہ۔ ہاں جی ماڑیاں بھیناں تے ماڑے پراؤ، باہروں تے میں تساں کی گلاب نا بوٹا دسیا، تے او تساں کی ہن او جگہ دسنا وا جتھے نیرا غبار پیا ہوا سی۔ تے ہن او تساں جگہ تکو کہ ماشاءاللہ کتنی خوبصورت ہوئی گئی۔ او آہستہ آہستہ تیار ہونی پئی ہے جگہ، جلے سارے پھل وغیرہ لگی گئے تے پھر انشاءاللہ تساں کی وی دساں۔ اے سارا ستبرگا وے۔ اے کتنی خوبصورتی ہوئی گئی اتھے۔ ہن اس نے فینس میں انشاءاللہ چینج کرنے پیسن، کیونکہ تے بوٹے لگے ہوئے سن تے اے ملوکھا دے بیتے وے۔ تے اے انشاءاللہ نیکسٹ جلدی۔ باقی اے سٹیج تیار ہونے آلا وے۔ تے اتھے ہن تک کس طرح اتھے رونق ہوئی جاسی۔ اے تکی کنو تے پھر میں تساں کی نکیاں نکیاں مرچاں وی لگیاں ہوئیاں۔ سارے تے ماشاءاللہ سٹرابری وی لگی ہوئی ہے، میں تساں کی او وی دسنا۔ مطلب کہ ماشاءاللہ۔ اے میں تروڑی ہوئی ہے، کچی ہے۔ تے انگور وی بس تیار۔ باقی بھینو تے ماڑے پراؤ، زندگی سمجھی کرو ایک سیکنڈ ہے، کوئی پتہ نہیں لگنا۔ تے جس طرح میں ویڈیو نے سٹارٹ دسیا سی کہ ماڑے بابا فوت ہوئے نے، ایک سیکنڈ نہیں لگا تے او ماشاءاللہ بالکل ٹھیک ٹھاک سن تے اللہ نے حوالے لے گئے۔ تے باقی ہن وی تساں تکی سکنے ہو کہ ٹک ٹاک اپر وی، یوٹیوب وی کیسا طوفان بدتمیز ایک شروع ہویا ہوا۔ تے باقی اللہ تعالیٰ رحم کرن، اللہ تعالیٰ ہدایت دیون ساریاں کی۔ دعا ہی کرنی چاہیے کہ اساں کہڑے رستے پہ لگے گئے ہاں کہ جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نی حدیث ہے کہ جس مسلمان کی بلا وجہ گالی دتی یا کوئی نقصان پہنچانے کی کوشش کیتی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ بندہ ماڑے وچ نہیں۔ تے ہوش ناخن کنے چاہیے، سوچنا چاہیے کہ اساں کوئی گل بانے تو پہلے کہ کہہ بان لگے ہاں۔ تے باقی اللہ تعالیٰ بہتر کرن سارے معاملات۔ تے باقی چلو، بھیناں تے پراؤ اپنا بہت سارا خیال رکھے، اپنے پراؤ کی دعاواں چ یاد رکھے۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی ویڈیو ہوسی نا، انشاءاللہ اللہ خیر کرن، تساں کی کرانا ان سائیڈ آؤٹ سائیڈ میں انشاءاللہ پورا تساں کی وزٹ کری کے وزٹ کراساں تے انشاءاللہ۔ باقی بھیناں پراواں کی ریکویسٹ ہے کہ سورۃ فاتحہ، اول آخر درود شریف پڑھی کے تے سورۃ اخلاص پڑھی کے ضرور ماڑے بابے سے دعا کرے تے اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرماؤن تے جنت فردوس اعلیٰ مقام عطا فرماؤن۔ تے جڑے بھی مسلمان ادھ رات تو کنیاں تک جتنے بھی مسلمان مرد عورت دنیا تو پردہ فرمائیں گے، اللہ تعالیٰ سارے نی کامل بخشش فرماؤن۔ تے باقی اللہ نے تے اللہ نے رسول نے حوالے۔